अपनी ज़ौत कर सकता है क्यों कर आफताब है फिरोगे रूए जाना से मुनव्वर आफताब। हे सिज मुस्तफ़ा जे हुस्न सां टकर कीअं खाई सघंदो? ऐं मुस्तफ़ा त उहो आहे लौ लाक लमा खलक़तुल अफ़लाक। अगरि मुस्तफ़ा न हुजे हा, सिज न हुजे हा, मुस्तफ़ा कीअं मुक़ाबिलो, इहो सिज मुस्तफ़ा सां कीअं मुक़ाबिलो करे सघंदो? छो त मुस्तफ़ा जे करे ई सिज आयो आहे। अगरि मुस्तफ़ा न हुजे हा त सारी दुनिया न हुजे। नारे तकबीर। चए थो लाख हो तख़लीक़ में गो नूर पैकर आफ़ताब, लाख हो तख़लीक़ में गो नूर पैकर आफ़ताब, लाख हो तख़लीक़ में गो नूर पैकर आफ़ताब है जमाले रूए अहमद से फिरो तर आफ़ताब है जमाले रूए अहमद से फिरो तर आफ़ताब। चए थो लख भेरा सिज नूरी नूरी हुजे, नूर जी पैदाश हुजे, लेकिन मुस्तफ़ा जे चेहरे खां हेठि आहे, मुस्तफ़ा जे चेहरे सां मुक़ाबिलो करे न सघंदो। आहा, इहो छा मुक़ाबिलो कंदो? इससे रोशन एक जहां, इन सिज खां हिकिड़ो जहान रोशन आहे। इससे रोशन एक जहां उससे मुनव्वर दो जहां, इससे रोशन एक जहां उससे मुनव्वर दो जहां, किस तरह मेहरे नबूवत से हो बेहतर आफताब। चए थो सिज त हिकु जहान खे रोशन कंदो आहे, लेकिन मुस्तफ़ा जे करे ॿई जहान रोशन थिया आहिनि। इहो सिज कीअं मुक़ाबिलो करे? नारे तकबीर। ख़त्म नबूवत। दुरूद पढ़ त रखां। اللهم صل على سيدنا ومولانا ومرشدنا محمد النبي الأمي وعلى آله وصحابه أجمعين। मां जेकी आयत शरीफ़ तिलावत कयमि, ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما। ख़ुदा फ़रमाईंदो आहे, लोगो, नाहे हज़रत मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम तव्हांजे मर्दनि मां कंहिंजो पीउ न, न, उहो छा आहे? ولكن رسول الله وخاتم النبيين, पर उहो अल्लाह जो रसूल आहे ऐं ख़ातम النبيين आहे, नबियनि जे ख़ातम ते आहे, नबियनि जे पुॼाणी ते। ख़त्म नबूवत जे मुतालिक़ बि कुझु अर्ज़ रखां। लफ़्ज़ ख़ातम, मुस्तफ़ा ख़ातम नबीयीन हो, सचो मुस्तफ़ा ख़ातम नबीयीन हो। इहो ख़ातम लफ़्ज़, इन जूं ॿ क़िरातूं आहिनि। ख़ातम लफ़्ज़ जूं ॿ क़िरातूं आहिनि। मशहूर क़िरात बिल कसरा, यानी ख़ातिम। ख़ातिम जी माना आहे बंदि कंदड़ ऐं ख़तम कंदड़, यानी आक़ाए नामदार हज़रत मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम सिलसिला नबूवत ऐं रिसालत खे बंदि कंदड़ ऐं ख़तम कंदड़ आहे। ऐं ॿी क़िरात आहे बिल फतह, यानी ख़ातम। ख़ातम जी माना आहे उहा शइ जंहिंजे ज़रिए कंहिं शइ जे मथां मुहर हई वञे, जीअं उहा खोले न सघिजे ऐं उन जे अंदरि का ॿाहिरीं शइ दाख़िल बि थी न सघे। हाणे जॾहिं इहा ॻाल्हि मालूम थी, हाणे मुनकिरीन ख़त्म नबूवत जे चवण मुताबिक़ अगरि ख़ातम नबीयीन जी माना नबूवत जी मुहर कई वञे त बि मुस्तफ़ा जे नबूवत ते कोई हर्फ न ईंदो। छो? मिसाल ॾियां, गवर्नमेंट जे मुक़ररु करदा महकमे जे तरफ़ां जंहिं जाइ जे दरवाज़े ते सील हई वञे, अवाम जो कोई शख़्स उन सील खे टोड़े नथो सघे। गवर्नमेंट जे मुक़ररु करदा महकमे जे तरफ़ां जंहिं जाइ जे दरवाज़े ते सील हई वञे, अवाम जो कोई शख़्स उन सील खे टोड़े नथो सघे। अहिड़ी तरह सां महकमे डाक जे थैले ते सील हई वञे, रस्ते में उनखे कोई शख़्स टोड़े नथो सघे, जेसीं ताईं उहो थैलो मंज़िले मक़सूद ते अफ़सर मुजाज़ ताईं न पहुचे। लेकिन इहे सारा दुनियाई निज़ाम आहिनि, ख़ुदाई निज़ाम जे तहत नबूवत जे थैले ते ख़ात्मे जी मोहर साबित थी चुकी आहे। क़यामत जे ॾहाड़े ते उनखे खोलण जी कंहिं बशर खे इख़्तियार ऐं ताक़त न आहे। नारे तकबीर। ख़त्म नबूवत। ख़ुदा फ़रमायो, ए नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम, तूं त ॿिन्ही जहाननि जो नबी आहीं। وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا ولكن أكثر الناس لا يعلمون। عليه وسلم سان خطاب آ. خدا فرمائيندو آ، سهڻا تون ته ساري ڪائنات جو رسول آن، جميع مخلوقات جو نبي آن. مصطفيٰ، مصطفيٰ جي نبوت پوري ڪائنات جي نبوت آ، پوري ڪائنات جي لاء آ. ٻيا نبي خاص خطي جي لاء هوندا ها، خاص ٽڪري جي لاء هوندا ها، ليڪن مصطفيٰ ساري ڪائنات جو نبي. عرض رکان، حديث پاڪ جي اندر اچي ٿو، تفسير در منصور جي اندر، عن قتادة رضي الله تعالي عنه، حضرت قتاده رضي الله تعالي عنه فرمائيندو آ، ڇا ٿو فرمائي؟ فرمائي ٿو، ان النبي صلي الله عليه وسلم ڪان يقول ڪنت اول الانبياء في الخلق وآخرهم في البعث، حضرت قتاده فرمائي ٿو ته آقاء نامدار فرمائيندو هو، لوگو! مان پهريون آهيان نبين جو پيدائش ۾ ۽ آخري آهيان نبين جو اظهار نبوت ۾. مصطفيٰ هيو ته سڀ کان پهريان ليڪن ظاهر سڀ کان بعد ۾ ٿيو آ. مصطفيٰ هيو سڀ کان پهريان ظاهر سڀ کان بعد ٿيو آ. اسان کي ڳالهه سمجهه ۾ نه آئي. دروشي پرتز رکان. اللهم صل علي سيدنا ومولانا ومرشدنا محمد النبي الامي وعلي آله واصحابه اجمعين. مثال ڏيان، توهان جي گهر جي اندر ننڍڙو ٻار آ، روئي ٿو، روئيندڙ ٻار جي بک جو علاج حلوي کارائڻ سان ڪيو ويندو آ. ٻار روئيندو آ، حلوو ٺاهي ڏيندا آهيوس، ٻار چپ ڪندو آ. ليڪن ايمانداري سان ٻڌايو، حلوو گيهه کان بغير ٺهي سگهندو؟ ٻڌايو، حلوو گيهه کان بغير ٺهي سگهندو؟ نه، قطعاً نه. هاڻي توهان وٽ گيهه ڪونهي، ڪاڏانهن اچي؟ مينهن به ڪانهي، گيهه ڪاڏانهن اچي؟ هاڻي مينهن تان وٺو پيا، مينهن ورتي ويندي ته مقصود گيهه آ. مينهن وٺو ٿا، جڏهن مينهن ورتي ويندي ته مقصود گيهه آ. مينهن کي گاهه کارايو ٿو وڃي، مقصود گيهه آ. مينهن کي پاڻي پياريو ٿو وڃي ته مقصود گيهه آ. مينهن جو کير ڏڌو ٿو وڃي ته مقصود گيهه آ. ان کير کي ڄمايو ٿو وڃي ته مقصود گيهه آ. ڏهي تيار ڪئي ٿي وڃي، مقصود گيهه آ. ڏهيء کي ولوڙي ڪري مکڻ ڪڍيو ٿو وڃي ته مقصود گيهه آ. مقصود گيهه آ. جڏهن مر سڙي ٿي وڃي تڏهن ٿو گيهه ظاهر ٿئي. مکڻ کي ديڳڙي ۾ وڌو ٿو وڃي، هيٺان باهه ٻاري ٿي وڃي، جڏهن مر سڙي ٿي وڃي تڏهن ٿو گيهه ظاهر ٿئي. حالانڪ ساري ڪائنات ڄاڻي ٿي ته گيهه ارادي ۾ سڀ کان پهريان هو، ظاهر سڀ کان بعد ۾ ٿيو. اهڙي طرح سان مصطفيٰ به هيو سڀ کان پهريان، ظاهر سڀ کان بعد ۾. نعري تڪبير. جهڙي طرح سان گيهه ارادي ۾ سڀ کان پهريان هو، ظاهر سڀ کان بعد ٿيو، اهڙي طرح سان مصطفيٰ به هيو سڀ کان پهريان، ظاهر سڀ کان بعد ۾ ٿيو. پهريون نقطو. ٻيو نقطو عرض رکان، گيهه مان ڇا ٺهندو آ؟ مٺائي به ٺهندي، ٻوڙ ڀاڄي به ٺهندو، حلوو به تيار ٿيندو، ليڪن ايمانداري سان ٻڌايو، گيهه مان ٻيو گيهه ٺهي سگهندو؟ جواب ڏيو، گيهه مان گيهه ٺهي سگهندو؟ نه ٺهي سگهندو. جهڙي طرح سان گيهه مان گيهه ناهي، مصطفيٰ مان نبي يا رسول ناهي. ها، گيهه مان گيهه بڻجي نه ٿو سگهي، مصطفيٰ مان ڪو نبي يا رسول نه ٿو بڻجي سگهي. اسان جا دوست چوندا، گيهه مان ڪيترا فائدا ٿا، مٺايون ٺهيون، حلوو ٺهيو، ٻوڙ ڀاڄي تيار ٿيو، مصطفيٰ جي فيض مون ڇا ٺهيو؟ اڄ ته ٻڌايان، مصطفيٰ جي درٻار ۾ جيڪو به ايندو آ، رڱيو ويندو آ. مصطفيٰ جي درٻار ۾ جيڪو به ايندو آ، رڱيو ويندو آ. ڏسو، ابوبڪر آيو آ، صديق بڻيو آ، عمر آيو آ، فاروق بڻيو آ، عثمان آيو آ، ذوالنورين بڻيو آ، علي آيو آ، حيدر ڪرار بڻيو آ، خالد بن الوليد آيو آ، جرار لشڪر ۽ سيف الله بڻيو آ، ابو عبيده بن الجراح آيو آ، امين امت بڻيو آ، ابن عباس آيو آ، امام المفسرين بڻيو آ، ابو هريره آيو آ، حافظ الحديث بڻيو آ، اگر بلال حبشي آيو آ ته مؤذن مسجد مدينه بڻيو. نعري تڪبير. مطلب ته جيڪو به ايندو آ رڱيو ويندو آ، جيڪو به ايندو آ رڱيو ويندو، ليڪن قرآن شاهد آ، مصطفيٰ جي حديث شاهد آ، ساري دنيا شاهد آ ته نه ته پاڻ سڳورن جي زندگي ۾ ڪنهن کي رتبو نبوت جو مليو نه وري پاڻ سڳورن کان بعد. اگر پاڻ سڳورن کان بعد ڪنهن کي رتبو نبوت جو ملي ها پوء ظلي يا بروزي طرح تي ته پاڻ سڳورا ضرور ڪنايتن يا صراحتن فرمائي ڇڏين ها. يا پاڻ سڳورن کان بعد ۾ ڪو نبوت جي دعويٰ ڪري ها، ليڪن ٿيو ته هي ٿيو، آقا انعامدار کان بعد جنهن شخص نبوت جي دعويٰ ڪئي آ، صحابه جهاد ڪيو آ، ڪيترا صحابه شهيد ٿي ويا آهن. آقا انعامدار خاتم النبيين آ، مارد رکان جهڙي طرح سان خدا رب العالمين آ. جهڙي طرح سان خدا رب العالمين آ، الله تبارڪ و تعاليٰ کان علاوه ٻيو ڪو خدا ناهي. توجه ڏيو، جهڙي طرح سان خدا رب العالمين آ، الله تبارڪ و تعاليٰ کان بعد ٻيو ڪو خدا ناهي ۽ ڪعبو هدًي للعالمين آ، ان کان بغير ٻيو ڪو بيت الله ناهي، قرآن ذڪر للعالمين آ، ان کان علاوه ان کان بعد ٻيو ڪو ڪتاب الله ناهي، اهڙي طرح سان آقاء نامدار جيڪو آ، آقاء نامدار جي ذات منور و مقدس به رحمة للعالمين آ، پاڻ سڳورن کان بعد ۾ ڪو نبي يا رسول ناهي. رب العالمين هجڻ الله تبارڪ و تعاليٰ تي بند آ، بيت الله هجڻ ڪعبي تي بند آ، ڪتاب الله هجڻ قرآن تي بند آ، اهڙي طرح سان نبي يا رسول هجڻ محمد مصطفيٰ تي بند آ. جهڙي طرح سان خدا کان سواء ٻيو ڪو خدا ناهي ته مصطفيٰ کان بعد ٻيو ڪو نبي يا رسول ناهي. مصطفيٰ خاتم النبيين آ. دروشي پردو رکان. اللهم صل على سيدنا مولانا ومرشدنا محمد النبي الامي وعلى اله واصحابه اجمعين. مان عرض رکان آقا انعامدار صلي الله عليه وسلم جي شان جي متعلق، آقا انعامدار صلي الله عليه وسلم جي شان جي متعلق عرض رکان، نبوت جي ابتدا آدم عليه السلام کان ٿي آ. نبوت جي ابتدا آدم عليه السلام کان ٿي آ، نبوت جو اختتام محمد مصطفيٰ تي ٿيو آ. اهڙي طرح سان خلافت جو افتتاح ابوبڪر صديق کان ٿيو آ، خلافت جو اختتام حيدر ڪرار تي ٿيو آ. محمد مصطفيٰ تي نبوت ختم آ ته حيدر ڪرار تي خلافت ختم. مصطفيٰ آخري نبي آ. ڪو شاعر چوندو آ حضرت محمد مصطفيٰ جي شان جي متعلق آسمان و زمين جو ٽڪر پيش ڪندو آ. چئي ٿو هڪڙي دفعي آسمان و زمين جو پاڻ ۾ ٽڪر ٿيندو پيو آ. فلڪ بولا زمين سي مجھ تي انوار الٰهي هين. فلڪ بولا زمين سي مجھ پي انوار الٰهي هين. زمين بولي ڪه مجھ پر ڀي تو اسرار الٰهي هين. آسمان هڪڙي دفعي زمين کي چئي ٿو، او زمين مان تي خدا ڏاڍو راضي ٿي. زمين چئي ٿي، آسمان. نه ڪر نظر، چئو سبحان الله، لکو گلي گلي ۾ نه ڪر نظر. ڀي برستا هي. آسمان چئي ٿو، زمين مان مون رحمت جا ڪڪر وسدا ٿي. زمين بولي ڪه تو تربت محمد ڪو ترستا هي. زمين چئي ٿي، تون آقا انعامدار جي مقبري جي لاء تڙپين ٿو، ڪاش اهو مقبرو مان آسمان ۾ هجي ها. آسمان چئي ٿو، فلڪ بولا ڪه مجھ ۾، فلڪ بولا ستارون سي مزين ميرا سينا هي. آسمان چئي ٿو، مانجو سارو سينو ستارن سان ڀريو پيو ٿي. زمين بولي، زمين بولي ڪه مجھ ۾ طور هي مڪه مدينه هي. زمين چوندي آ، طور سينا جو جبل به مان ۾ آ، مڪو پاڪ به مان ۾ آ ته مدينو پاڪ به مان ۾ آ. آسمان چئي ٿو، فلڪ بولا ڪه مجھ ۾ چاند ڪيسا نور والا هي. آسمان چئي ٿو، زمين آ، سڀ ڪجهه مان ۾، تو ۾ ڇا، ابر رحمت به مان ۾، شمس و قمر به مان ۾، ستارا به مان ۾، تو ۾ ڇا؟ زمين چوندي آ، اي آسمان سڀ ڪجهه تو کي هجن پرواهه ناهي، اهي سج.